جی السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی وی لاگ۔ ساری ریکویسٹ پئی ہوندی، سارے چینل مار گھنو جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت والا کمنٹ کر گھنو۔ اڄ کرنا مزیدار ویڈیو شروع۔ ویور تساں سوچیندے پئے ہوسو پورا ہفتہ تھی ڳئے، 8، 10 ݙینہہ تھی ڳئے، اساں وی لاگ نہ ݙیندے کھڑے، اساں بڑے بزی ہاسے۔ اس ٹائم I phone تے ویڈیو بݨیندے کھڑے سے، تے آئی فون ماشاءاللہ تہاݙے دعائیں کا صدقہ اساں آئی فون گھدے، تے آئی فون تے کیویں ویڈیو بݨدی پئی تساں کمنٹ دی لازمی ݙسݨے۔ تہاکوں ݙکھیندے پئے سے پچھوں the view, دیہاتی کلچر ویو، تے مطلب ڳالھ دا ہے گندم، ہمارے گاؤں میں گندم اڑی ہوئی ہے، ہر پاسے سبز علاقہ ہے اس ٹائم۔ یہ دیکھو، یہ دیکھو، یہ دیکھو، میرا مسات ڳنڈھڑی چا کے آندا پئے۔ ݙٹھے نے دیہاتی کلچر کوں چیک کرو، ماشاءاللہ خوبصورت کلچر ہے۔ اے ݙیکھو، بڑا اوکھا تھیا ودے، مال رکھݨ سوکھا کم نہیں ہے۔ اے ݙیکھو، اے دیہاتی کلچر بالکل ݙیکھو، سبز علاقہ۔ حال مسات۔ خیر۔ ویڈیو بݨیندا ٻیٹھا مسات۔ چنڳی بݨدی پئی ہے۔ ہاں، اے 30,000 روپیہ آئی فون بھرا، چنڳی نہیں بݨنی تے ٻیا۔ اے وی ݙٹھے نے سبز علاقہ، تہاکوں تھوڑی جئی اپڈیٹ ݙیندا پیاں۔ اڳوں تے انشاءاللہ تہاکوں ولاگ ملسن رہندے، سارے ولاگ نال بالکل بڑے جڑے رہوݨے انشاءاللہ۔ ݙٹھے نے دیہاتی کلچر، دیہات والے کیویں زندگی گزرینن۔ ڄلدے پئے تے انشاءاللہ تہاکوں والی بال دے تھولے جئے سین ݙکھیندے تے تہاکوں ݙکھیندے تے سین والی بال تے ایویں تھولے جئے ساݙا ولاگ بالکل پورا تھی ونڄے۔ تساں انٹرٹین تھی ونڄو تے ساݙا ولاگ انشاءاللہ پورا تھی ونڄے۔ تساں کمنٹ دی لازمی ݙسݨے اڄ دا ولاگ کیویں لڳدا پئے، کیویں آئی فون تے کیویں ویڈیو ساݙی بݨدی پئی ہے۔ تے اساں آئی فون گھدے تہاݙی محنت، تہاݙی محبت دی وجہ کولوں گھدی سے، تساں ساکوں محبت ݙکھاوݨی ہے۔ تے ڄلدے پئے سے والی بال دا میچ ݙکھیندے پئے، تھولے تھولے اڑدے ودے سے، کیڑھی وجہ کولوں اڑدے ودے سے، کݙݨ دا ولاگ بݨایا نہ سے، اس واسطے تھولا ٻہوں سایہ کیمرے دے اڳوں تھیا ودے، تے اس واسطے۔ اے نے ویور بال کھیݙدے کھڑے ݙٹھے نے۔ اے ݙیکھو میں کہ تھولا دیاں شاٹ آؤٹ کڈھاں چا۔ اے ݙیکھو۔ اے ویور ہݨ ویو چیک کرو، ماشاءاللہ خوبصورت ویو آندا پئے۔ کمنٹ لازمی ݙسݨے تہاکوں اڄ دا والی بال دا میچ کیویں لڳدا پئے۔ تھولا دیاں شاٹ آؤٹ گھندا پیاں، تہاکوں اچھا لڳدا پیا ہوسی تاں ولا انشاءاللہ پورا پورا ولاگ تہاکوں ݙیسوں رہندے۔ اوکے۔